گيتي منصور جو هم نشان هن جي نالي کان ڏڪندڙ منات ۽ عزيٰ. سرمد گيتي منصور جو هم نشان هن جي نالي کان ڏڪندڙ منات ۽ عزيٰ. هن سان لشڪر خزاني سان راڪش لڙيا. هن چيو مون لئه ڪافي آ منهنجو خدا. هن زماني جي کوٽي روايت ڀڳي. هن چيو ماڻهو ماڻهو آ يزدان آ. هن زماني جي کوٽي روايت ڀڳي. هن چيو ماڻهو ماڻهو آ يزدان آ. سر خدا جي اڳيان جو جهڪي سو جهڪي. ٻيو پرستش جي لائق ڪو انسان نه آ. هن جي ڏينهن ۾ سفيد پڳڙيون ٻڌل اهل تسبيح به هئا، اهل تقويٰ به هئا. هن جي ڏينهن ۾ سفيد پڳڙيون ٻڌل اهل تسبيح به هئا، اهل تقويٰ به هئا. بت پرستيء سان اٽڪڻ جي جرئت نه هئي. اهل منصب به هئا، رڻ جا جوڌا به هئا. هڪڙو مرد قلندر صفا ناتوان، جنهن جي دستار ڦاٽل ۽ ليرون هئي، جنهن جي ڪپڙن تي چتيون ۽ پيوند هئا، جان طعنن جي تيرن سان سيرون به هئي. هن جي للڪار سان لرزيا بتڪدا، چنڊو خانن جي چانئٺ به ڌڌڪڻ لڳي. ڪن ته سجاده پوشن جا پٽڪا ڏريا، دل فقيرن جي پيرن جي ڦٿڪڻ لڳي. اي مسند نشينؤ گهڻو ئي ٿيو، هاڻ درگاهون تڪيا به خالي ڪريو. اي مسند نشينؤ گهڻو ئي ٿيو، هاڻ درگاهون تڪيا به خالي ڪريو. ٿو ملائڪ جو مسجود انسان اچي، ان جي ڀيجي ۾ گانجا نه افيون ڀريو. لاڙ تنهنجي لٽيل سينڌ لٽبي رهي، ڪالهه جليو ٺٽو اڄ ڪلاچي به وئي، اڄ تماچيء جي تڙ تان مهاڻا تڙيا، اڄ آميء ڦاپيء جي ميت اٿي، اي زمانا اسان جو قبيلو ڪٺو، خون ناحق جي ڪنهن سان شڪايت نه آ، تنهنجي اوڇيء روش جي نه پرواهه اٿئون، خون عاشق ۾ ليڪن حرارت نه آ، مقتلن جي ڀتين تي پڙهين ٿو ته پڙهه، ٻي شهيدن جي رت جي ڪهاڻي نه آ، هڪ بلاول هو گهاڻي ۾ پيڙيو ويو، هڪڙو سيد آ جنهن جي پڄاڻي نه آ.